من اصغرم، سلالهٔ زهرای اطهرم، گنجینهٔ ولایت حیدرده گوهرم. آل علی باش ایمه‌ییب ایمز ستمگره، اوستادیدیر بابام منه هر درسی ازبرم. عشق ائله‌یین محفل ربابیون. آی علی اصغرین آدینان بورا جمع اولانلار، آل علی باش ایمه‌ییب ایمز ستمگره، اوستادیدیر بابام منه هر درسی ازبرم. آل عبایا فرق ائله‌مز پیر و خردسال، شأنیم منیم کبیریدی با اینکه اصغرم. به، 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 به. حاج آقای واحدی، لاپ بتردی. آل عبایا فرق ائله‌مز پیر و خردسال، شأنیم منیم کبیریدی با اینکه اصغرم. شش ماهه‌یم بو سن ایله باب الحوائجم، اصغردی شهرتیم، ولی اکبر در اکبرم. به، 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 به. گؤزل بها وئریرسینیز. و ان‌شاءالله اوخشایاجاغیق. هئچ نگران اولمایین. تشریف‌داری اولا و بو جمع اولا. شش ماهه‌یم بو سن ایله باب الحوائجم، اصغردی شهرتیم، ولی اکبر در اکبرم. بیلسین هامی بابامدی منیم آفتاب عشق. بیلسین هامی بابامدی منیم آفتاب عشق. عباس عمومدی ماه فلک، من ده اخترم. عشق ائله‌یین، فیکیر ائتمه‌یین او عرصه‌ده من رزمه گئتمه‌دیم. معنادا حقه آند اولا عباس دیگرم. هه، سیزدن بیر او سیزیلتینی ایسته‌یه‌جه‌یم، او هر سری گلم، خدمتینیزده اولام، او سیزیلتینی سیزدن ایسته‌یه‌جه‌یم. فیکیر ائتمه‌یین او عرصه‌ده من رزمه گئتمه‌دیم، معنادا حقه آند اولا عباس دیگرم. صیادیلر شکارینه گر تیر ایله وورا، صیادیلر شکارین اگر تیر ایله وورا، مژگان ایله شکار ائدرم من هنرورم. به، به، به. 6 آیلیق بالا نه جور اورکلری تسخیر ائله‌ییر؟ شیخ علی اکبر عزیز، نه جور اورکلری تسخیر ائله‌ییر؟ 6 آیلیق بالا، باخ گؤر نمنه‌دیر. حشره کیمی اورکلری، حشره کیمی اورکلری من ائتمیشم شکار.